جنجال است۔ بلے ما خاص کر مروچی نصیر آباد ڈویژن ءِ حوالہ ءَ گپ جنیں اور بلوچستان ءِ ورنانی بابت ءَ گپ جنیں اور دو شخصیت گوں نشتہ کہ بھی ہر علاقہ ءِ وتی حالات، وتی جاور حال، تعلیمی حساب ءَ، نوجوانانی اڑ و جنجال باں، بے روزگاری، وتی معاملات استاں۔ اے بابت ءَ مئے دو مہمان ساڑی انت، تو چہ نصیر آباد ءَ تعلق داریں مئے جوانیں نوجوانیں مہمانیں واجہ علی گوہر۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وش اتک مراگش ءَ۔ Thank you sir. طبیعت جوڑ ایں؟ خیر وشی؟ سر، الحمدللہ۔ علی گوہر ماشاءاللہ سماجی کار ہم کنگا ایں، ایجوکیشن ءِ حوالہ اور نوجوانانی حوالہ، وت ہم کمپیٹیٹیو ایگزام ہم تیاری کنگا ایں، تحصیلداری ایگزام داتا۔ ما واجہ علی گوہر ءَ گیشیں جست کنیں۔ شرف دارم دگہ یک استادے وت پی سی ایس سی ایس ءِ اسپرنٹ ہستیں اور ماشاءاللہ بلوچستان ءِ ورنا نزیک ءَ گندگا ایں کہ آہاں وانینگا ایں، انگلش لٹریچر اور انگلش لینگویج ءِ حوالہ واجہ عبدالقیوم علیزی۔ واجہ وش اتک مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں؟ شرف داراں عبدالقیوم ءِ جند وت انگلش وانینی، وت ہم سی ایس پی سی ایس ءِ اٹیمپٹ داتگا اور ماشاءاللہ یک جوانیں ورنائے، نوجواناں نزیک ءَ گندگا ایں، آنی اڑ و جنجالاں ما اے بابت ءَ گیشیں جست کنیں۔ واجہ اولی سوال گوں تو ایں، تئی تعلق چہ نصیر آباد ایں، ہر علاقہ ءِ وتی معاملات جی، جی، استاں۔ بالکل۔ ما ترا نصیر آباد ڈویژن ءِ حوالہ جست کنیں کہ اودا خاص کر تئی میتگ جعفر آباد ایں۔ تو اودے اڑ و جنجال، اودے مسئلہ ایجوکیشن ءِ حوالہ چی ایں؟ جی، جی۔ سر، ایجوکیشن ءِ پیروت اگر ما اوور آل گندوں پورے بلوچستان ءَ، تعلیم ءِ باز مشکلات درپیش آغا۔ جی۔ لیکن مئے جیکو نصیر آباد ڈویژن ایں، ہمائی ہم ہچو سمجھے کہ سزش 20% صرف تعلیم چکا کار بیگیں، لیکن 80% مئے نصیر آباد ڈویژن ہم اور جیکو ہم ضلع جعفر آباد بھی آگئے، صحبت پور ایں اور استا محمد سٹی ایں۔ لیکن ہمیدا سر ایجوکیشن ءِ جیکو سسٹم ایں، ہما بالکل بیکورڈ ایں۔ جی۔ نی ما شوار یک ایگزامپل دیاں، ڈیرہ مراد جمالی۔ نی ڈیرہ مراد جمالی ہم فرسٹ ٹائم نی یک یونیورسٹی ملزا نصیر آباد ڈویژن کنا۔ لیکن ہما یونیورسٹی بھی سٹی اش 15 کلومیٹر درا ایں۔ ہاں۔ نی اگر ہوے یونیورسٹی 15 کلومیٹر درا بیزی ایں تو ہمیدا یک مشکلات درپیش آغا۔ جی۔ نی یک اسٹوڈنٹ ہما چھنگا مینٹین کت سگی کہ سٹی ءَ شی 15 کلومیٹر درا روی اور وزی ہمدا کلاسز وغیرہ اٹینڈ کنگ۔ اے گندے تو یک مزائیں یک ڈفرنٹ بیگی۔ اور مئے علاقہ ہم 52% اچو سمجھے کہ پاورٹی لائن ءِ غربت باز ایں مئے وٹا۔ مردم ءِ وٹا کنونس نہ ایں جی۔ کہ آ کنا یا ہمکر دیر ہو یونیورسٹی ہم وزی لیکچرر کنا تو مزائیں یک مشکلات آں۔ اور ایشی اش علاوہ اگر تو گندے تے بیسک ایجوکیشن، جی ما ایگزامپل دیں اسکول ایں۔ نی اے ٹائم ضلع جعفر آباد ہم 140 پلس اسکول جی۔ ایں، 140 اسکول ایں۔ اور صحبت پور جیکو سٹی ایں، ہمائی ہم 30 پلس اسکول ایں۔ ہاں۔ لیکن ہمادا جیکو تعلیم ایں، ہمادا کسے بھی مطلب کوئی ہنگے فوکس نہ ایں۔ جی۔ ہمادا جیکو ٹیچرز آں، اگر یک اسکول ہم 10 ٹیچر آں، تو ہمادا صرف دو یا سہ ٹیچر ہی آگاں۔ دومی ٹیچر آں ہوے بھی پتہ نہ ایں کہ مئے کلاس ہم اسٹرینتھ چخر ایں۔ جی۔ مئے اسکول ہم چخر اسٹرینتھ اسٹوڈنٹ ایں۔ جی۔ تو مطلب کہ اگر گندی جی تو مئے نصیر آباد ڈویژن باز بیکورڈ ایں۔ اور اگر ایجوکیشن نہ بی تو گڈا گندے تو ہما قوم یا ہما سٹی، ہما کبھی بھی ترقی نہ کر سکی۔ نی اے ٹائم نصیر آباد ڈویژن گرین بیلٹ ایں پورے بلوچستان ءَ، اور 40% کاشتکاری بیوخ ایں نصیر آباد ڈویژن ءَ۔ چاول ہمادا بیگیں، گندم ہمادا بیگیں، اور ڈفرنٹ قسم ءِ جیکو فروٹ وغیرہ ہمادا بیگیں، سبزی بیگاں۔ لیکن وری بھی بلوچستان ہم جیکو بیکورڈ کلاں ایریا نصیر آباد ڈویژن ہی ہستیں۔ جی۔ ہما باز افیکٹڈ بیگ، ہمیں وجہ ہمیش ایں کہ بیسک چیز نہ ایں۔ بیسک چیز ہم چے آ گئے، چاہے کلاں فیسلٹیز، مطلب کہ ایجوکیشن آ گئی، ہیلتھ آ گئی، ایشی چکا بالکل بھی کار نہ بی۔ بس جوان۔ جی شرف داراں، ہر علاقہ ءِ وتی اڑ و جنجال است، نصیر آباد ءِ حوالہ واجہ علی گوہر گپاں تو لازم اودے پدمنتگی استاں تو اشانی دور کنگ واسطہ اودے میر معتبر یا وزیر و گزیر کارے بکنم۔ تو آ باید ایجوکیشن ءَ دیما ببراں، اودے سماجی ترقی ءَ دیما ببراں۔ تو اے معاملات بلوچستان ءِ ہر دمگ و علاقہ ہستاں۔ واجہ عبدالقیوم، تو ماشاءاللہ اکیڈمی ءَ وت وانینگا ئے۔ تو اودا چہ وڑ گندے ورناہاں خاص کر؟ مرچاں کمپیٹیٹیو ایگزام ءِ رجحان زیادہ انت، تو پی سی ایس، سی ایس، تحصیلدار و اشانی تیاری ہم بوگا انت۔ ورناہانی اڑ و جنجال بنیادی خاص کر بلوچستان ءِ چی آں؟ اے بابت سر۔ یک گپ ایش بلوچستان ءِ تہ اپرچونیٹیز، پلیٹ فارمز یک چیز نیست ایں۔ جی۔ تو بلوچستان ءَ چاریں، بچکیں ڈگری است ایں، ادا بلوچستان ءِ تہ نہ انڈسٹریز ایں، نہ وڑے یک پلیٹ فارم ایں کہ آئی آفر کنے یا یک اپرچونیٹی اویل بی۔ بلوچستان ءَ ہر مردم، ہر بچک کہ آ بیچلر کنے یا ماسٹرز کنے، بس یک چیز ایں کہ یار بلوچستان پبلک سروس کمیشن ءَ من ایگزام دے، یک 16 اور 17 گریڈ یک جاب من گرے۔ جی۔ یا فیڈرل یک ایگزام ایں سی ایس ایس، آئی اٹیمپٹ کنے یک 17 گریڈ، یک 12 گروپ سی ایس ایس تا یک من جاب ایں۔ بلوچستان ءِ یک مسئلہ ایش ایں کہ بلوچستان ءِ تہ بیسک ایجوکیشن، منی خیال ءَ باز کمی ایں۔ اے کمی اے وڑیں کہ قرآن شریف ءِ تہ است ایں سورہ علق ءَ، مطلب، فرسٹ ریویلیشن، فرسٹ وحی نبی پاک صلی اللہ علیہ وسلم ءَ نازل بیت کہ اقرا، پڑھو۔ بلوچستان ءِ تہ منی خیال ءَ اے تعلیم ءِ فائدہ یا تعلیم ءِ دیم ءَ چون ایجوکیشن ءَ ٹیکل کنے، یکے مسئلہ است ایں بلوچستان ءِ تہ۔ اسکولز، کالجز، نو بچک کائیں اکیڈمی ءَ ایسپرنٹس، مطلب سی ایس ایس، پی سی ایس ءَ کائیں، ادا مطلب بیسکس برابر نہ ایں۔ جی۔ نو من وت جست کرتا، کوئسچنز کرتا بچکاں کہ ہر چے کنے، مطلب آئی بیسکس برابر نہ ایں، یونیورسٹی وانتے انگلش یک ورڈ نہ زانے۔ آ پدا سی ایس ایس یا پی سی ایس ءِ تیاری کنے، سی ایس ایس، پی سی ایس ءِ یک پری ریکوزٹ است ایں۔ بچک اودا بیا من انگلش ءَ گوشیں کہ بس they lack that skill۔ کہ سی ایس ایس، پی سی ایس یک ایگزام ایں، یک ایگزام ایں، ایشی اگر ہسٹوریکل پرسپیکٹیو چاریں نا، اے برطانیہ ادا آتا 1600 ءِ بعد، برٹش ایسٹ انڈیا کمپنی، آ ایگزام آ ٹائم شروع بیت، مرکنٹل سروسز نام ایں۔ آئی ءِ بعد 1857 ءِ جنگ، مردم انڈیا گوشیں کہ جنگ آزادی یا انڈین ریولٹ، آئی ءِ بعد انڈین سول سروسز آغاز بیتیں، 17 گریڈ آفیسرز مطلب چون ریکروٹ کرتا برٹش۔ آئی ءِ بعد پاکستان 1947 آزاد بیتیں، مطلب سی ایس ایس، سینٹرل سپیریئر سروسز، بلوچستان ءِ تہ پبلک سروس کمیشن ایں۔ اے کمیشن ءِ یک پری ریکوزٹ آئی انگلش ایں۔ جی۔ بالکل۔ مردم کائیں، مطلب بچک ماسٹرز کرتے، انگلش نہ اپلیکیشن زانے، نہ لیٹر زانے، نہ گرامر جو آ وڑے برابر ایں، نہ اسکلز است انگلش ءِ۔ من گوشیں کہ یار ایکسپریشن یا انگلش تا مطلب یک ریکوائرمنٹ، وتی جند ریکوائرمنٹ پدا انگلش ایں۔ جی۔ یک سی ایس ایس وتی جند ریکوائرمنٹ انگلش ایں، انگلش ءِ جند وتی ریکوائرمنٹ یک ایکسپریشن، ہاں۔ Clarity of language. بچکی مطلب نیست۔ من چاریں نا باز اسٹوڈنٹ نہ کلیئرٹی است لینگویج ءِ تہ، نہ ہمے ایکسپریشن است لینگویج ءِ تہ، مطلب سیکنڈ لینگویج انگلش۔ جی۔ نہ اسکول ءِ تہ وانتا، نہ کالج ءَ وانتا، نہ یونیورسٹی ءَ وانتا، نہ ٹائم داتا انگلش ءَ۔ آ گوشی کہ من 6 ماہ ءِ تہ یا 1 سال ءِ تہ سی ایس ایس کنیں۔ تو انگلش آئی ءِ بعد وتی جند سبجیکٹس، 12 سبجیکٹس سی ایس ایس یا پی سی ایس ہفت سبجیکٹس یا چون وانے، ہر سبجیکٹ انگلش ءِ تہ۔ جی۔ انگلش یک موڈ، یک لینگویج ایں۔ تو لینگویج نہ زانے تو چون رائٹنگ کنے گڑا؟ جی۔ کوئسچن چون انڈرسٹینڈ کنے؟ باز جوان۔ جی شرف داراں، لازم انگلش لازمی ایں کہ آ کنچی زبان ایں کہ آ دراہیں تی سلیبس بی، دراہیں تی ڈرافٹنگ بی، یا سی ایس اے، پی سی ایس اے ایگزام آنی اٹیمپٹ کنگ بی، تو آئی اہمیت وتی جاگہ است۔ مطلب ہر یک کہ وتی زبان اہم ایں، بلوچی بہ بی، براہوئی بہ بی، پشتو بہ بی، بلے آ زبان وتی جاگہ گپتا، آ ضرورت جوڑ بوتا، آ مجبوری جوڑ بوتا، تو لازم آئی زانگ و سرپد بوگ المی۔ اگاں تو شہ نوکیں دور ءِ ٹیکنالوجی ءَ بزاناں یا کمپیوٹر ایگزام ءِ توکا ہوار بنگو، تو پہ مجبوری، پہ ضرورت تو باید انگلش وانگ بہ بی۔ جی واجہ علی گوہر، انچو کہ بلوچستان ءِ ہر علاقہ ءَ وتی پدمنتگی استاں، تعلیمی، سماجی۔ جی، جی۔ اور شمئے بیلٹ خاص کر نصیر آباد یک گرین بیلٹ ہے، جی، جی۔ خاص کر سندھ و پنجاب ءِ نیام آئیں بلوچستان ءِ۔ بالکل۔ شہادگی ہم ہستیں۔ اور شمئے علاقہ ہر وقت وزیر بی، وزیر اعظم ملک توکا جی، جی، بالکل۔ اور وزیر اعلیٰ باز بوتا و نام گرگ شر نہ۔ بلے پدا بھی تعلیمی پسماندگی وتی جاگہ ہستے۔ اگر جی، جی۔ ایشی وجہ قبائلی اثرات وتی جاگہ ہستا یا اودا انویسٹمنٹ ایجوکیشن سرا کم بوگا، چے وجہ؟ سر، اصل ٹاک ہمیش ایں کہ انویسٹمنٹ نہ بیگی۔ گندے نا نی وزیر اعظم بھی مئے نصیر آباد ڈویژن ءَ شے سیکرٹری آگاں، چیف سیکرٹری آگاں، ہم یک اگر ما نام ءَ گندوں تو یک مزہ لسٹ ہے۔ جی۔ لیکن کار کوئی نہ کنگے سر۔ اور کاری کہ اگر شے وزیر کار نہ کرت، کنگی تو وزیر آئی ہستیں سر، لازم آئی اختیار ہستے۔ اختیارات ہمائی وٹا ہستا، لیکن ہما اختیارات ہما دا ماناگ نیا نصیر آباد ڈویژن ءَ۔ جدی اختیارات ہما وزی ہما the use نہ کناں تو گڈا ہما تعلیمی سسٹم نی، دومی اگر وے ہستیں تو ہما پرائیویٹ اسکولاں، لیکن ہما دا 60% غربت لائن ءَ مردم نشتی ہیں۔ جی۔ ہما دا ورگ کنا مردم آر بالکل بھی نہیں سر۔ جی۔ اور آف جوائن ہے کہ ہما وزی چکاں جوائن آف ورائن۔ جی۔ گڈ ہما یک پبلک اسکول ہم، پبلک اسکول ہے مطلب ہی یک بزنس ہے۔ جی۔ ہما ہر سال وزی اسٹیشنری کنا، بک وزی چینج کنا، اور وزی یونیفارم چینج کنگا۔ لیکن ہما دا یک غریب جیکو ہیں تو ہما وزی چکار تعلیم ہما چھنگا دا آخر۔ جی۔ لیکن جیکو صاحب حیثیت ہاں، ہما پنجاب سائیڈ روگا، فورن روگا۔ تو باز جوان، مقیم شہزاد کہ ڈیرہ غازی خان مدام مراگش پروگرام کا اوار بیگو، وتی اہل درشان کا۔ واجہ مقیم شہزاد وش اتکے مراگشا۔ صحیح، باز باز مہربانی۔ چے حال ہے ڈاکٹر صاحب؟ طبیعت جوڑ ہے، خیر وش ہے۔ مقیم شہزاد تو مدام میں مجلسا گپ جنے، ما ایجوکیشن سرا گپاں، خاص کر نصیر آباد ڈویژن ہے، شمے رودرتکی بلوچستان ہے، ایجوکیشن ڈیرہ غازی خان بھی یا بلوچستان ہے، اے سجیں بی بلے ایجوکیشن ہے، اے نیمگا کمی ہست ہے، شی بنیادی سبب تی کہ چی بوت کرم؟ میں تو پہلو تئی ریسپیکٹ، قابل احترام مہمان سلام ببری۔ سلام کریں گے مہمان۔ وعلیکم السلام۔ اور ماشاءاللہ، ہاں۔ یعنی تئی مہمان، یعنی کہ میں بلوچی یک سنگ میں گفتار ہے نا، جی، جی۔ علم حاصل کرنے دین سو جلاتی۔ ہاں۔ یعنی اگر شاہ وتی استاد عزت کنے، روش عزت مانتے۔ جی، جی۔ اچھا، مقصد روش یعنی 11 ستمبر ہے۔ جی۔ اور قائد اعظم رحمت اللہ علیہ روش ہے۔ یعنی کہ آہی بدولت پاکستان دنیا ءِ بعد اسلام ملک ہے، یعنی کہ آہی وجہ ہے۔ جی۔ اچھا، ما تئی پروگرام ءِ توسط ءَ یک طرح، یعنی کہ قائد اعظم رحمت اللہ عقیدت اور احترام واسطہ جی۔ چند اشعار ترا شیئر کراں۔ جی۔ اگر تئی اجازت است ہے۔ جی، جی۔ ہو قائد اعظم میرے کارواں تجھ پر سلام۔ واہ۔ جرأت و فہم و فراست کے تجھ پر سلام۔ تو جو آیا چہرۂ ملت پہ رونق آ گئی۔ واہ۔ پھونک دی مردہ دلوں میں تو نے جاں، تجھ پر سلام۔ او ملت غم گشتہ خاک و من۔ جی، مقیم شہزاد صاحب، تی مہربانی، بلے لائٹ نہ بو، کنیکشن ہلاس بو، ختم بو۔ ما امید کنیں کہ دیمترا تو پروگرام ہوار بے۔ شرفدار مجلس دیما رواں، ایجوکیشن حوالہ ما گپ و تران کنگا ایں۔ تو واجہ عبدالقیوم صاحب، جنکانی ہم کچ و کساس PCS ءِ تیاری باز بوتا، باز نا اسسٹنٹ کمشنر، ڈپٹی کمشنر اتکاں، او تحصیلداری ٹیسٹ ہم دیگا، او اے دگہ ایگزام ہم دیگا، مطلب جنکانی حوالہ، او شما وائنگا چے وڑیں جنکانی رجحان آ گندگا تئی بابت سر عبدالستار۔ من ترا ایک چیز گوشیں کہ 9 سپٹمبر یا 8 سپٹمبر، Day of International Literacy Day۔ جی، جی، بالکل۔ بلوچستان ءِ رپورٹ آتا، education system inside Balochistan is worst it is written، مطلب ہمیں داستی رپورٹ آتا۔ آئی بعد یک موومنٹ ہے کہ یار، ویمن ایکویلٹی اینڈ ایکویٹی بلوچستان ءِ تا نو پدا چے گوشیں کہ سینسس بیتے 2023 ڈیجیٹل سینسس، ایشیا ءِ لارجسٹ سینسس ہے۔ 49% پاپولیشن ہے ویمن بلوچستان ءِ یا پاکستان ءِ تا۔ او بلوچستان ءِ تا، inside Balochistan male literacy 37 and women approximately 20۔ آئی 20 ءِ تا مطلب وت چار کہ 50% صرف تا 20% یا 10% تعلیم دے گئے۔ جی۔ آ 10% تا میں خیال ہے کم سوشل یا کلچرل بیریئرز ہستے نا۔ جی۔ آیا ویمن آ اسٹاپ کنے، 5%، 6% کا ہے۔ جی۔ من خیال ہے بلوچستان ءِ جنک ءِ تا ٹیلنٹ باز زیات ہے۔ جی۔ ایجوکیشن ءَ تو چون زانے کہ آئی ءِ تا لٹریچر یا آرٹس یا سائنسز ءِ تا مطلب یک من گوشیں کہ اسٹرینتھ است ہیں، لیکن منی خیال فیملی بیریئرز یا کلچرل بیریئرز یا اینی ٹائپ آف بیریئر، جی۔ آ جنک ءَ منی خیال الاؤ نہ کنے کہ اکیڈمی ءَ جوائن کن یا یک چیزے دیم ءَ وتی لائف سٹائل یا وتی چے گوشیں کہ کیریئر ءَ جوڑ کن بلوچستان ءِ تا۔ منی خیال ادا مو PCS یا CSS exam ہے، ہر مطلب سال یک پنچ شش مطلب جنک ءِ تا یک جنک خالی پاس کنے ایگزام ءَ۔ جی، جی۔ اب یا پنچ شش ماہ جنک تیاری کنے، آئی بعد منی خیال ہے فیملی یا سوشل یا کلچرل بیریئرز یا اسٹاپ کنے۔ جی۔ تو یہ مطلب کمی ہستی بلوچستان ءِ تا، اکیڈمیز ءِ تا یا موٹیویشن یا منی خیال ہے اویئرنیس آ چیز نے، ایک سیڈ مومنٹ ہے مطلب، جی۔ بلوچستان ءَ۔ باز جوان۔ جی شرفدار، جنکانی لازم کچ و کساس حالات وتی جاگہ ہستم۔ بیریئر یا رکاوٹ یا اڑاند استاں، بلے پدا بھی زندے ہر پڑ توکا وارنگو، انتظامی پوسٹانی سرا بھی یا میڈیکل ءَ ساری ءَ بوتگاں، اے دگہ انجینئرنگ شعبہ بھی، I T نیمگا بھی، اور کمپیٹیٹیو ایگزام بھی، ہر شعبہ زندگی توکا وارنگو۔ تو ایک جوانیں گپے، تو اے نیمگا کار کنگے ضرورت است۔ جی علی گوہر، انچو کہ شما حالات ہیں، حوالہ بچائے وزیر آوڑے کار نہ کتا۔ جی، جی۔ نی شما لوٹے، شما نوجوان بادیں یک جاگہ بے، اب اکیڈمی و ادارہ جوڑ بکنے، موٹیویشن واسطہ سیشن جوڑ بکنے، یا جوانیں شما ہما سیکرٹری لیول مردم استاں، ہاں، ایز اے لیکچر پروگرام ارینج بکنے، جی، جی، بالکل۔ گرلز کالج، بوائز کالج، اسکول، تاکہ مردم ایجوکیشن ہم یک وسیلے بھی۔ جی۔ سر، ہوے ما 2-3 سالاں شوے ما کوشش کزی ہیں آواندا۔ اور مئی والد صاحب بھی پیریوں کمرو ٹچ ہیں سیاست ہم۔ جی۔ اور نی بھی مئی والد صاحب ہماندا یک تحریک ہلائنگے، کھوکھر ویلفیئر ایسوسی ایشن ہے نام اش۔ نی ہماندا بھی مئے ہوے مورل ہیں کہ جیکو ضرورت مند ءَ، ضرورت مند ءِ کار بھی۔ جی۔ اور فرسٹ پریورٹی ہے ایجوکیشن ہے۔ لیکن ایجوکیشن ہم سر، یکے اگر ادارہ تو ما بالکل ٹھاگوں، لیکن ہمائی ابھی ہلائنگ کنا یک ڈونیٹ ضرورت است ہیں۔ جی۔ لیکن ہما حکومت طرفاش بالکل بھی نبی گئے ہماندا۔ ہمائی ہر شوا بلے دیتا ہماندا نصیر آباد ڈویژن ہم ایجوکیشن تو بعد ٹھوکیں، لیکن بیسک چیزیں ہیں، آگے ہیلتھ فیسلٹیز بھی بالکل نہیں۔ جی۔ جری ہمائی جگہ وزیری کار نہ کنگو سگاں تو ہماندا یک پرائیویٹ مردم کنا ہوے اسٹینڈرڈ ہے، مطلب، تعلیم دیگ یک مزہ مشکلات دیگ ہماندا۔ بس جوان۔ جی شرف در، اڑو جنجال وتی جاگہ استان، بلے انگا کار کنگے ضرورت است۔ بلے بلوچستان توکا یک مزنیں انقلاب اتکا کہ نوجوان ورنا ہر شعبہ زندگی، حالانکہ موقع کم ہے، انڈسٹری و صنعت و پرائیویٹ سیکٹر وڑے نیست ہیں، بلے پدا بھی وتی زند سروائیول جنگ ہے، تو لازم ہے کوشش کنگا ہاں، ہر شعبہ زندگی توکا ہاں، در ملک ہم روگا ہاں، اور ایکسپرٹی بوگا ہاں، وتی ہائر ایجوکیشن ہم جد و جہد کنگا ہاں، تو اکیڈمی ادارہ توکا آگا ہاں، کوئٹہ سینٹر توکا آگے رجحان زیادہ بوتا۔ تو ایشی چیز ظاہر بھی کہ اگاں انچیں جوانیں موقع جوڑ بھی، ادارہ جوڑ بنت تو بعض نوجوان دیما کیت ہیں، وتی ایجوکیشن دیما حاصل کن۔ پرچہ کہ غریب و نیزگار واسطہ ایجوکیشن واحد وسیلہ ہیں کہ آئی زندگی توکا معاشی و سماجی تبدیلی کاری اور لازم وتی زندگی واسطہ جوان بھی، وتی فیملی واسطہ جوان بھی، تو آئی واسطہ کار کرنے کے ضرورت است۔ جی قیوم صاحب، تئی سبجیکٹ انگلش ہیں۔ انگلش ہیں چونکہ PCS، CSS بھی یا SST و ہر ایگزام کہ کمپیٹیٹیو ہوا، انگلش اہمیت است ہیں۔ و عام پروفیشنل فیلڈ توکا ہم ضرورت وتی جاگہ است ہیں۔ تو انگلش مردمانی رجحان چون ہیں؟ انگلش شما گرامر سرا زور دیے یا لینگویج سرا زور دیے یا ڈرافٹنگ سرا کرے، تو چے شے اسٹوڈنٹ نودربر کجا شعبہ اترا ایکسپرٹ بکنے یا درائیں شعبہ بکنے؟ CSS یا PCS exam تو گوشیں آئی تا مطلب یک انگلش لینگویج ہے، آئی چار سکلز ہست ہیں نا، تو چون ریڈنگ کنگے، اسپیکنگ چون ہے تے، آ تے لسننگ چون ہے، آئی بعد تے اسپیکنگ۔